እሺ ታይ ብላሉ ኸአነ ካብ ዘብጠት 4 አብየል ከሳ ኢየሱስ ክርስቶስ ተሰቀሉ ሞይቱትስ ዝነበሩ አመንቲ ወይ ድማ መሲህ ከመጽኡ ዝብል በነቢያት ኮነ በሕጊ ዘአመኑ ብህይወቶም ከኣነ ኣምላኽ ዳፈሩ ዝኸዱ ዝነበሩ ብሙሉኦም እዚኦም ምስ ሞቱ ብናይ ብሉይ ኪዳን ኣዘራርባ ብናይ ሓድሽ ኪዳን ኣዘራርባ ምስ ደቀሱ ናበዮም ከይዶም መንፈሶም ናበይ ከይዱ ስጎኦም ኣብ መቃብር ነይሩ መንፈሶም ከዓ ኣብ ሲኦል ነይሩ። ታንክዩ ሲኦል ክልተ ክፋል ኢደለዎ ኢልና ነርና ጸልማትን ብርሃንን ወይ ፓራዳይዝ ንሕብዳ ኣይድና ገነት ከዓ ላዕላይን ታሕታይን ታሕታይ እዚ ሕጂ ሰብ ዘይብሉ ኮይኑ ዘሎ ማለት እዩ። ክርስቶስ ኢየሱስ ምስ መፀ ቤርስረሳብ ሰብዑን እዚኣ ክርስቶስ ኢየሱስ መፀ ኦያ እዚኦም ዘመኖም ሙሉእ እዚኦም ሰይጣን ኣብ ታሕቲ ግዝ ኣትሊስት ንኣምላኽ ፍርሑ እምበር ንኣምላኽ ድለዩ እምበር ብህወት ይሃሉ ኣብ ሲኦል ሃሉ እምበር ሰይጣን የፈራርሖም ነይሩ ክቐትለኩም እንዳበለ የፈራርሖም ነይሩ እዩ። ኦያ ዕብራውያን ክልተ 14 15 ዘመኖም ሙሉእ ብፍርሓት ሞት ተታሒዞም ዝነበሩ የፈራርሖም ነይሩ እዩ። ናይ ሞት ሓይሊ ኣብ ትሕቲኡ ስለ ዝነበረ ናይ ሲኦል ሓይሊ ምስኡ ስለ ዝነበረ የፈራርሖም ነይሩ እዩ። ክርስቶስ የሱስ ተሰቂሉ ሞይቱ እሱ ሞተ ቀጥታ ናበይ ይኸይዱ ናብዞም ድፈራርሑ ደለዉ ይኸይዱ ኩልና ቀዳማይ ጴጥሮስ 3:18-19 ንርአያ ቀዳማይ ጴጥሮስ 3:18-19 ንርአያ ዕብራውያን ክልተ ከዓ ንርአያ 14:15 ታንክዩ እወ ረአዩ እምበኣር ብሓቂ ንዘርአ ኣብርሃም ኣልዓለ እምበር ንመላእኽ ሰኣየል ዓለምን እሞ እቶም ሙሉድ ብደምን ስጋን ካብ ዝሓውርስ ብሞቱ ስበለ ነቲ ሓይሊ ሞት ረአይዎ ሕጂ ታንክዩ ነቲ ሓይሊ ሞት ኣብ ኢዱ ኣፅኒዑ ዝሓዘ ምእንቲ ክስዕር ክርስቶስ ካብ ዝመፀሉ ሓደ ክስዓር ዘለዎ ሓደ መንፈስ ኣሎ ናይ ሞት ሓይሊ ናይ ሲኦል ሓይሊ ኣብ ኢዱ ዝሓዘ ሰይጣን ዝበሃል በዚ ናይ ሞት መውግእ ከዓ ከፈራርሖም ጀሚሩ ንዖ ክርስቶስ ናብኦም ይኸይዱ ቀጥታ ስሞተ ኣየ ቅሬታ ግበሩለይ ሰሚዐ የሱስ ሲኦል ኣይኮዶን ድብል ሞ እንታይ ግሪምና ኣነ ካበዮም ዘምፅዎ ነዚኦም ዳኣመ መን ይክበፅሓሎም ኤወይ ናብቲ ቦታ ክመፅእ ቀዳማይ ጴጥሮስ 3:18-19 ንርኢለይ ፖስት ግበርዋ ያ ንኽድ ቀዳማይ ጴጥሮስ 3:18-19 ቅጥፍ ኢልኩም ተፅሒፍኩም ለይ ትሕግዘኒ እያ ታንክዩ ክርስቶስ ድማ ናብ ኣምላኽ ምእንቲ ከቕርበና ኢሉ እወ ንሱ ትፃደቕ ስለቶም ዓመፅቲ ራእዩ ሓንሳእ ስለ ሓጢኣት ሞተ ብስጋ ሞተ መንፈስ ግን ህያው ኮነ ብኡ ኸይድ ድማ ነቶም ኣብ ቤት ማእሰርቲ ዝነበሩ መናፍስቲ ሰበ ከሎም መናፍስቲ ሕጂ ኣጋንንቲ ይኮኑን መናፍስቲ ሰብ ኢልካ ሰባት ከም ዝበሃል ኣምላኽ ኢልካ እዮም ኣማልኽቲ ከም ዝበሃል መላእኽ ኢልካ መላእኽቲ ከም ዝበሃል ኣይኮነ ዲ እንስሳ ኢልካ እንስሳታት ከም ዝበሃል መንፈስ ኢልካ ከዓ መናፍስቲ እዩ። እዞም መናፍስቲ ኢልዎም ዘሎ ኣጋንንቲ ይኮኑን ናይ ብሉይ ኪዳን ብምሉኦም ኣመንቲ እዮም ካብ ኣብል ጀሚርካ ቶም ንኣምላኽ ዝፈሩ ብምሉኦም ነዚኦም ሰይጣን ብሞት ከፈራርሖም ፀኒሑ ቀትለኩም እየ እንዳበለ ከፈራርሖም ፀኒሑ ምክንያቱ ተልኩም ናይ ሞትን ናይ ሲኦልን ቁልፍ ምስኡ ስለ ዝነበረት ክርስቶስ ናብኡ ዝኸደ እንታይ ኮይኑ እዩ ነይኒት ገፊፍዎ ነይሩ ራይ ዮሃንስ 1:18-19 ፕሊስ ፖስት ግበሩለ ራይ ዮሃንስ 1:18-19 ክንምለሳ ኢና ነዚኣ እንታይ ከም ዝብል እንታይ ኢልኹም ዝፈከረሉ ሽዑ ክርአና ራይ ዮሃንስ 1:18-19 ያ ራይ ዮሃንስ 1:18-19 ቅልጥፍ ኢልና ብዙሓት ኢና እሞ እንተደንጊኹም ብሓቂ ተደንጊኹም ንቐፅል ትምህርቲ ኣነ ቅልጥፍ ኢልና ብዙሓት ኢና ሓደ ሰብ ጀስት ፖስቲት ያ ምስ ረኣኽዎ ድማ ከም ምዉት ኮይና ኣብ ኣጋሪ ወደቕኩ ንሱ የማነይቲ ኣብ ኣጋሪ ወደቕኩ ንሱ የማናይ ኢዱ ንበረለይ ከምዚ እንዳበለ ስምዑኒ እቲ ቀዳማይን ዳሕራይን ትህያዋይን ኣነ ኣይትፍራህ ሞይተ ነበርኩ እንሆ ከዓ ንዘለኣለም ህየ ኮይኑ ኣለኹ መርሖ ሞቱን ሲኦልን ከዓ ኣለኒ ታንክዩ ሃይ ዋሕጂ ናይ ዕብራውያን ፀሓፋ ይታይልና ኣሎ
ናይ ሞት ስልጣን ኣበይ ነራ ናይ ሲኦል ስልጣን ኣብ ሰይጣን ስለዚ ነዞም ኣብ ሲኦል ደለዉ እሞ ከዓሃ ቅዱሳን ሲኦል ሕጂ ቃላይ ሓዊ ይኮነ ኣብ ፀልማት ቦታ ደይኮነ ኣብርሃም ቦታ ምስሕቆ ኣብርሃም ዝነበሩ የሳዕዮም ነይሩ ኢልዎ እያ የሳዕዮም ነይሩ የፈራርሖም ነይሩ ኢልዎ የሱስ ክርስቶስ መፂኡ ናበይ ኸይድዎ ጴጥሮስ ሕጂ ትኽክል ናብኦም ይኸይዱ ናብኦም ከይዱ ብስራት ኣበሲርዎም እታ ወንጌል ሰበኸሎም ትብል ኣወጀሎም እያ ትብል ኣብ ግሪክ ተወዲኡ ኢልዎም ዓወት ናተይ ኮይኑ ኢልዎም ኣብ መንጎ ዝደይፈለጠ ዮሃንስ ይበኪ ነይሩ ዮሃንስ ይነብዕ ነይሩ ዮሃንስ ይበኪ ነይሩ መፂዎ ንዑ እንታይ ኢልዎ ሰማዕ ኢልዎ ይትብከ ኢልዎ እንታይ ኢልዎ ኣነ ቀዳማየ ኣነ ዳሕራየ ሞይተ ነረ ህያው ኮይኑ ይበሎ ንዘለኣለም ህያው ደጊመ ይምውት ነየ ማለት እዩ ድሕሪኡ እንታይ ኢልዎ ሕጂ ኣብ ኢደያ ደላ እታ ናይ ሞትን እታ ናይ ሲኦልን ሓይሊ ኢልዎ ሰይጣን ሕጂ ከፈራርሓ ይክእልኒ ኣብቲ ከዘመኖም ሙሉእ ብሞት የፈራርሖም ነይሩ ኢልዎ እንታይ ዝፈኪሩሉ ተዳኢልኩም እታ ድፈከራ ሽዑኡ ተፃሒፍ ኣላ ጳውሎስ ኣዛሪብዋ ኣሎ ቀዳማይ ቆሮንጦስ 15:56-57 ከምዚ ዝፈኪሩሉ ክርስቶስ የሱስ ኣምፅዋ ቀዳማይ ቆሮንጦስ 15:56-57 ታንክዩ ቀልጢፍልኩም ፅሓፉለይ ቀዳማይ ቆሮንጦስ 15 እንዳኣተና ክንመፂና ኢለ ተዛሪበ እየ ኣተሓዛኹም ኣፀብቑ እቶም ትሰምዑ ከዓ ካብ መጀመርያ ስምዕዎ ቅዱሳን ኣሕዋትይ ቀዳማይ ጴጥሮስ 15:56-57 ረእዎ ተቓል እንታይ ትብል እንታይ ኢሉ ይፈኪርሉ ሽዑ እንታይ ኢሉ ይፈኪርሉ እንታይ ኢሉ ይፈኪርሉ ረእዎ ሎክ ወሞውት ወሞውት ኣበይ ኣለት ሓይልካ ሕጂ ኢልዎ ወሲኦል ቅላፅም ካበይ ኣሎ ረእይዎ ብርሕሞት ሓጢኣት ሓይሊ ሓጢኣት ሕጊ እዩ ግና ኸ ነቲ ብጎይታ የሱስ ክርስቶስ ዓወ ዝሃበና ስብሓት ይክሎም ዝበሎ ሽዑ እንታይ ኢልዎ 57 ወሞት ኢልዎ ኣበይ ኣበይ ሎ ሕጂ ሓይልካ ኢሉ ወሲኦል ከ ኣበይ ኣሎ ዓወትካ ኢሉ ኣበይ ዳ ኣለኹም ን4,000 ዓመት ግዜኦም ሞቱ ሲኦልን ክርስቶስ መፂኡ ምስዓሮ ኣበይ ኣለኹም ኢልዎ ደለያ ዘለኹ ምስ ምንጣቅ እንታይ ምትሓሓዝ ኣለዎ ሕጂ ትብለኒ ኣለካ ኦኬ ምሳዓራ ሽዑኡ ኦ ሃሌሉያ ወሞታብ ያሎ ብድሕኻ ወሲኦላ ምስ ፈከረሉ ፈኪርሎም ሽዑ እዚኣ ኢሉ ይፈኪርሎም ካብ ቆሎሴ 2:14-15 ደላ እንዳፈከረሎም ኣበሎ ዳ ሓይልኩም ሕጂ ኢሉ ኣበሎ ስልጣን ከብዓል ሞት በዓል ሲኦላ ብየለካ ኢሉ መንዚዕዎም ሕጂ ኣብዚኣ ረእዩ ምርኮ ማሪኹ ኸደ ትብላላ ኤፌሶን 4:8 ረእይዋ እንታይ እዩ ማሪኹ ሕጂ ረእዩ ናበይ ኸእትይዎም ኤፌሶን 4:8 ረእይዋ ሕጂ ወሞት ኣበይ ኣሎ ኦኬ 55 ቀዳማይ ቆሮንቶስ 15:55 ታንክዩ ወሞት ኣበይ ኣሎ ብልሕኻ ወሲኦል ኣበይ ኣሎ ዓወትካ ዘሪረካ ኢሉ ኣጆኹም ተሳዒር እዩ ንሄላ ተቆልፊ ናባይ ተቆልፊ ምሳያ ደላ ኢልዎም ንዕኦም ክርስቶስ የሱስ ንዕኦም ሒዝዎም ሕጂ ሰውዕሉ ካብዚ ናይ ፍርሒ ነገር ከም ተሳዕርን ሰይጣን ኣውጁ ሒዝዎም ናበይ ከይዱ ከይዱ ኤፌሶን 4:8 ሕጂ ረእይዋ ምርኮ ማረኸይ ንሰማይ ደየበ ኢልከ ክርስቶስ የሱስ ረኢኻ ስለዚ ከዓ ናብ ላዕሊ ምስ ደየብካ ምርኮ ማራኽካ ንሰብ ውህበት ሃብካ ይብል ናብ ላዕሊ ገፁ ደይቡ ኸይዱ እንታይ ሒዙ ኡ ኸይዱ ክርስቶስ በኤሪ ሲርየስ ስምዖን ሕጂ እንታይ ሒዙ ኡ ኸይዱ ናይዞም ሰባት እዚኦም ስትል መቓብር ናይዞም ሰባት እዚኦም ስጋ ክርስቶስ የሱስ ደጊሙ ስለ ዘይተመልሰ ክርስቶስ የሱስ ስለ ዘይመፀ ስጋ ዋላ ሓደ ኣይተለወጠን ኣሎ ስጋ ሰብ ዋላ ሓደ ኣይተለወጠን መንፈሶም ግን ወሲዱ ኣበይ ገይርዎ መንፈሶም ግን ሒዝዎ ኸይዱ ናበይ ከይዱ ተዳ ኢልና ዕብራውያን 12 ንርአየ ሕጂ ታንክዩ መንፈሶም ሒዙ ተነጭቁ መንፈሶም ሒዙ ኸይዱ መንፈሶም ወሲድዎ ናበይ ወሲድዎ ዕብራውያን 12 ናብ ናይ ጻድቃን መናፍስቲ ድበሃል ናብኡ ኣብቲ ጉባኤ ይእትይዎ ኦ ማይ ሎርድ ዕብራውያን 12 ኣንበልኩም እዩ ከመይ ዝበል ይፍቅርኻ ከመይ ዝበል ይፍቅርኻን ከመይ ዝበል ይፍቅርኻ ንዓይ ንሓትእዎ መድሓንካ ከመይ ዝበል ይፍቅርኻ ከመይ ዝበል ይፍቅርኻ ካብ 22 ዕብራውያን 12 ካብ 22 ክሳብ 24 ሃሌሉያ ከመይ ዝበል ይፍቅርኻ ንዓይ ንሓትእዎ መድሓንካ ከመይ ዝበል ይፍቅርኻ
كمي زبالي فقرخا كمي زبالي فقرخا نعي نحات ومدحنكا كمي زبالي فقرخا كمي زبالي فقرخا كمي زبالي فقرخا نعي نحات ومدحنكا Thank you أياح Thank you راه وحفتي تحجزن لخالقوتن قويتا يباركو راه وحفتي مرهاوي خالقوت قويتا يباركم نسخاتكم سي ناب امباتيون ناب تختما هياو املاح زخونة سمياو تيرساليم ناب توم بحاقوس زتقابقو اقلافات زخونو ملاختي ناب تابتوم افسميا سموم تتاحفة لوك بخري زخونو زقومت بيتا غريستيان ناب تنخل زفرد املاح ناب نفسات اتوم فتشومان ساد كانا ناب زي امي بتيوم حكي فتشومان زبولو زقكوكو لارايوا ناب تني حدش كدان من قنيا زخونة يسوس نبتم كاب دم قبل بزبالة الزار من تساقنا بتحكم الله أبتنا يتقرينيا نام منافس تساد كأنا تيتبل أبتا أرجينا نبمولو أم نابيان تيوم ناب منافس تساد كأنا كابتنا سيول هيوات أو تيو سوغو أما مقابري دلو كريستوس يس داقما كيتمس زغير سقايا لن بمولو أم قنتي نام لخ مفرهم كريستوس يس والاقوا بسقايا أيوه بعينهم أير أيوة كم زخمانة تسقيلو ما يتسقيلو أي منو بمعدو جن بمعدو نبيات مسيح كم تسيخلو خلو حجب مسيح كم تسي من حنق كم تسيخلو كله بأمنة ري أمة تسهلي من مويلو برا عصر تحدى سلا زعمنو بأمنة كريستوس نظم تقبلو كاب قبل جمير كذا بتاع أربعة كسا يسوس كريستوس تسقيلو ما يتس زود دلو قدسان أبسي أول زنور كيدو وانجيل سبخلهم تملك الأوجلهم يو ما يتنير تسيئلوهم نعهم سلا سيطان بموت كفارا رحم تصنح حيل موتو سيقول اب هيدو حيزو نسيطان تايلو قدامك قرنطوس 10 55 55 موت ابي يالو بالحقيقه سيقول ابي يالو عودك تسعير كايلو كاو وطيو ناب يوحنس مسيو ابرا يوحنس 1 10 شمونت يوحنس كبك تصلحو ايتبك انا يلو موتن سيقولن اب ايدي حيزين الله يلو كاو مصي انا بيت كريستيان املاك قال تيوا ماتيوس إسران شمونتن كاب عسر شمونتن كساب إسرا دولو قزيخا ماتي نتوم محبر نتوم دلوكم قدسان كا ميتنيرة تسيئي سلت أنا تيو سلز ترفا لغير يلن كيلو أبصرو تعويتي كريستوس لكم تسيئي كريستوس لكم نهلا سلت أنا هبنا لكم نقورو إلو سلز شعو ودي قبرا نقرتا من تاق انديات مسل الله انتا إجيرو تلا لكم نايزوم أمنتي نفس منفس نحيزو نابكي كريستوس تخيلو قبائس عد كان دبهال أبسما يدولو ناملاخ نا نايزفورو منفس دوكو بصفرة ناملاخ نا زاي نايزكو نا نفسات زكو بصفرة أو أو يوتيو مركو ماريخو خيلو كابي ماريخو كاب إيه سيطان كابي كاب سيول منزي عزو خيلو إزي فيري شيري سمعني ماي لورد جيسس ثلاثي سكا حجيتا مقلاب إنا ننكاسا أصدر لنا مالاتي مقلاب إنا ننكاسا أصدر لنا مالاتي إذا تغستات إزخبكم كلكم عند حتصحفكم مو بزحك حق زخكم كم زخ الأب جمس لزوت يوم على تك زي عبير سمس كذي حج نمساء تمرتنا ما بل كل ده بتحنا لنا يا يا من تق بيت كريستيان توم كلته نبي عدموتو أتنا شو عت عملت مكرا أفرك يوم كجمهور أقول له توم مو ده أتان كن الطقيهم توم ميتنا أربعة أربعة تنشح كن تايم توم ميتنا أربعة أربعة تنشح دون الطقوق كن تايم الصوم كه هاسبيت مني تقول عخ مني تبوح حج دكاتاتو لو مني زعبازي اندا زاربنا كن كيدينا اغزي ابيير استمسكن يخون سلازي من طاقلنا جميرنا لنا فلو غوفرنر يوهانس لا راسسنا يسلن خيدحال كن كتل سلازهنا مسانا تنحو باواري حنا شيم تداليو زلقا فيديو تاع باغو متانك متصاكو نزا اي حساندو و اذا دول طوقو نصفحه قال صقاف التفس التدليو كيبرون مينستري سكول @gmail.com بمصحف ناي مسغبا حبريتاك ترغبو وي اب تحت زولو لينك بمتقام تمرت مصحف قدوس كتمسغبو كم اتخلو عند حبرنا كم اون بهواري حنا الشمس تدالو مصحفتن سيديتاتن نمركاب بزاب سكرين زولو تليفون قطري يرخونا ازي ناي صقا اغلكلوت نابوزحات متانك بصه اجامكم بمركات تخافال ازبرخات كتكونو التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متانك تكونوا اب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحاف
وي بزي أب سكرين زول التليفون رخبنا صحتكم بروحاتكم وزر حالة تنتقو دبهالو توستو زبهالو تقلبو دبهالو تزرفو دبهالو كادو زبهالو من يدنا لنا وزر حالة اسكي بوست قوار الله وزر حالة من يدنا شو منصلي وزر حالة من يدنا لنا من يدنا لنا وزر حالة اتني هوتاي سنايز حسب الله كابا يابلتو زتن كغلا كاب كبري ناب كبري الناس كاقري يمبرنين علو عوت خبيبي يمبرنين علو عوت خبيبي أملاخي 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 دلاي دغي او باستا زكا كاميرا تبق إلان باستر حوي باستر كاميرا استخلا بلن لما كاميرا تبق إلان ديا نعخد يا باستر نعيس كن رأي كاميرا خمي الله قدسان كاميرا خمي الله كاميرا خمي الله قدسان بق لله كاميرا ولا باستر استخلا بلن لما كري أدري Thank you. Sazi kadama yhinok. Talai men yilna lana. Yeah, baallo. Thank you Danait. Thank you. Baallo. Pastor hawinat ka khitkhon raya. Iz kadama yhinok. Izom tenetqo, taqalibu, tawsidu, tazarifu, kaydu. Nombollom zalana ba shomont aynat nitqatallena zarab dalna. شمون تعينت مقلابي دلو شمون تعينت موساد دلو شمون تعينت مزرافي دلو يا بير سمسكن يخون تانا يسوس كنا بيتخر سم مقلاب جن فلي تبل يا إلنا علنا مالتي سازي تانا بيتخر سن كن مزانا شو عتي إنه ود شمون تلنا أب أبو زحسل نزارة مالتي أب أبو زحسل نزارة سازي هنو كلنا إلياس كلنا هر إيمان كلنا دنا داوي كلنا أولو كلنا ليبوس كلنا هكاي أوكي إتا بحج نري أم منطقة بيت خريستيان كن حد جا إنا مالتي من ياتو كن منطقة بيت خريستيان نري أ thank you أوكي 144 شح سبات كم صحف وي 144 شح أيهود لكم صحف 144 شح أيهود زي بتعمي سيريس كده سلزبروس ومعني يا 144 تنشح عيود زي أم أبرأ يوهنس كن رأي أبرأ يوهنس عسر تغلط معرف كاشو عت جميرنا زرزر أبرأ يوهنس thank you رأي يوهنس عسر شو عت معرف رأي يوهنس عسر تغلط معرف أربعة حموشين بوست جور لي كلتف كلتف لكم 144 شعير أبرأ يوهانس عسر تغلط معرف رأي يوهانس تبع الله هسنا يخدم متينا خاب قدام يكسب عسران كل تنجن بشابتر شابتر إس كل تعمل سلست عمل تزوج دلنا ها حلو إذا عبان تايك زارب دليو لا يتندها بقوم متي مالتي حجنا عبد نزوم 144 شح نتاعهم نغيد عسر تغلط أربع رأي يوهانس عسر تغلط أربعة حموشين رأي عبد زمانات ملو إذا أبير نات صبات هالو إذا أم كحصل لكم أبتن نشوء أطعمت مكرة ويدما دانيئل تزاري باللم دلو نشوء أطعمت مكرة اللو دانيئل تاشعي معرف كعسان أربعتن كسا عسران تشعتن دلو you know سوبا أيلم تصوعون ناي سبعة سوبا أيلم تصوعون نشوء أطعمت مكرة اللو أبت نشوء أطعمت مكرة إزي إزي أبير سواس لزلو زم إتنا أربعان أربعتن شح بزحة سبات بزحنا قرين زلوم اندار أنا يبقى الأملاك المتينة هنياتو اندحر دقاء سلست نجر اتزندو ويد ما تقبل دكاتا تلا دقويا زنبرة سبيتي مريم ايكونتن ويكا بيت خريستيان زولو خا بيت كريستال سالو تقول عها كريستوس حجك قاج اول نايم سكال كوم تدا اخو ني مهنياتو تاسو بتقس ندا برهان ياخن متينا من يوم كن دار انا يوم كن متينا مالتي ثانك يو راي يوهانس 10 تخلت 4 5
እትጭሩኡ ድማ ሲሶኮ ኸብቲ ሰማይ ሰሓበ ናብ ምድሪ እውን ደርብዩ እትገበር ድማ ምስ ወለደሲ ነቲ ውላዳ ራእዩ ሕጂ ታንኪ እያ ራእዎ እትጭሩኡ ሲሶኮ ኸብቲ ሰማይ ሰሓበ ታንኪዩ ናብ ምድሪ እውን ደርብዮም እትገበር ድማ ምስ ወለደሲ ነቲ ውላዳ ምእንቲ ክውሕጦ ኢሉ ኣብ ቅድሜታ ክትወልድ ዝቐረበ ሰበይቲ ደውበለ ሰለስተ ነገር ኣብ ዘርእና ኣለና ገበል ሰበይቲ ውላድ ሰለስተ ነገር ኣስተውዕሉ እዚኣ ገበል ኣሎ ሰበይቲ ኣላ ውላድ ኣላ ትገበል ሰይጣን ምንም ጥርጥር የብሉን ማለት እዩ ናብቲ ኣራዊት እንድሕር ክርስቶስ ናይ ክርስቶስ ተፃራሪ ተደኣ ኮይኑ ፀረ ክርስቶስ ተባሂሉ ትገበል ሰይጣን እዩ ደለያ ደለኹ ድሕራ ደላ ከዓ መን ያታ ሰበይቲ መን ያታ ሰበይቲ ቨሪ ሲሪየስ መን ይኸቱ ውላድ ኣብዚ ጌጋ ዝኾነ ትርጉም ክቕመጥ ንርኢና እታ ሰበይቲ ማርያም እያ ዝብሉ ኣለዉ ኦያ ማርያም ክትከው እንተኮይና እታ ሰበይቲ ኣይናይ ክጋጨውና ብሙሉእ ናይ ራይ ዮሃንስ መፅሓፍ ናቱ ራእይ ሓደ ሸዓተ ራይ ዮሃንስ ዝፅሓፈሉ ምክንያት ብሕጂ ዝኸውን ነገር ንዓ ክነግረካ እዩ ብሕጂ ዝኸውን ራእይ ዮሃንስ ሓደ 19 ብሕጂ ዝኸውን ነገር እንደገና ራእይ 19 ራእይ 41 ክኣርእይዎ ራእይ 41 ፍሊስ ፖስት ግበርለይ ራእይ 41 እያ ራእይ 41 ብሕጂ ዝኸውን ነገር ስለዚ ራእይ ዮሃንስ መብዛሕቱ ፓርቱ ብሕጂ ዝኸውን ነገር ስለዝኾነ ስለዚ እንድሕር ደኣ ብሕጂ ዝኸውን ኮይኑ ማርያም ሞይ ሞተትን ማለት እዩ ማርያም ይ ሞተት ንብል ኣለና ትጉየተላ በትገበል ክርስቶስ ካ ይተወልደ ንብል ኣለና እዚ ንዛረበሉ ደሎ መፅሓፍ ካ ናይ ክርስቶስ መጨረሽታ እዩ ስለዚ ደይከይድ እዩ ማለት እዩ መንዳ ኣላዛ ትፅዕር ዘላ እሞ ይካታተላ ዘሎ ትገበል ምስ ወለደት ክውሕጦ ደልዩ ምስ ወለደት ክውሕጦ ደልዩ ድካታተሉ ደሎ ታንኪዩ ሳባ ድሕርዚ ድማ ድሕዚ ድማ ኣብ ሰማይ ክፉት ደገሪኢኹ እቲ ምሳይ ዝዛረበ ንሰማዕኮ ድማ ዓብ መለኸት ቀዳማይ ከምዚ ድምፂ በለኒ ድሕሪ ሕጂ ዝኸውን ነገር ስለዚ ማርያም ሰብያ ንጎይታ የሱስ ክርስቶስ ወልዳ የስ ከይዳ ዓይ ሓሊፋ ክርስቶስ ከዓ ተሰቂሉ ሞይ ተስዩ ናይ መወዳእታ ናይ የሱስ እንዳረኣና የሱስ ዝውለድ ደሎ ክንብል ኣይንኽእልና ኖርማሊ ነዚ ድሰምር ከዓ ቴቴሎጂካል ኣይዶሎጂ የለን ትንተና ኢኸምኡ ዝብል መንዳ ኣሉ ዝተዳ ኢልና እዛ ፅዕር ዘላ ትንቢት እስያ 66 ፍቅሪ 67 ንርእይዎ ኣብ ኣላ መን ምዃና መን ምዃና ትንቢት እስያስ 66 67 ኣላትኩም ኣብ ርህዋ ያቲ ፖስት ግበረ ሓደ ሰብ ታንኪዩ ትንቢት እስያስ 66 67 ቅዱሳን ፅሓፍዋ ማይ ሎርድ እንዳዓመቕና እግዚኣብሔር ኣእምሮናን ልብናን እንዳኸፈቶ ዮ ንኣምላኽ ክብሪ እንዳሃብና እዩ ክኸብር ዝግብኦ እግዚኣብሔር ጥራይ ስለ ዝኾነ ክመፂእና ማለት እዩ ኣብዚ ትንቢት ኣብዚ ያ ታንኪዩ ድምፂ ታዕታዕ ኣብ ከተማ ድምፂ ካብ ቤት ማደ ስማዕ ኣሎ ድምፂ እቲ ንፀላእቱ እወ ታንኪዩ ንቐፅል ሕቶ እዩ ሓቲቱ ቅልውላው ኮይኑ ድምፂ ሕርሲ ኮይኑ ይብል ኣሎ እንታይ ኢሉ ተሓቲቱ ካብቲ ሕርሲ ቅልውላው ከይሓዘት ወለደት ከይተፃዕረት ካ ወዲ ወለደት ከይተፃዕረት ትወልድ ኣላ ድያ ስለ ሰበይቲ ኮነት እዚኣ ከይተፃዓርካ ምውላድ የለን ከይተፃዕረ ወለደ የለን ሰበይቲ ኮነት ንዚኣ ከይፃዕረስ ወሊዳ ኢልዋ መን እያ እዚኣ ንቐፅል መን እያ እዚኣ ከይፃዕረ ትወልድ ኣላ ትንቢት እስያ 66 67 ኣብ ኣላትኩም ከይፃዓረት ትወልድ ሰበይቲ የላን ትወልድ ኣላ ብለኩም ኣሎ እዚኣ ከዓ እንቲ እንስሳ ከዓ ትገበልካ ይፅበያ ኣሎ ክወሕጦ ደልዩ ከዓ ድብላ ዘሎ መን እያ 66 ንምፃ 67 ከምበልኩም እየ ኣብቱም ብቓሉ ትርዕሉ ቃል እግዚኣብሔር ሰምዑ እቶም ፀልኡኑ ብዛዕባ ሰመይ ዝሰጉሙ ኣሕዋትኩም ሓገዝኩ
قالوا لك حزت ولدت كي تصعرتك أولدت كم زمسل من سمعه كم زمسل من رأيه هاجر دو أويا أويا فقدي شو مونته سوسان شو دشتن شو مونته سوسان شو دشتن شو مونته رأيوا تبتسي سوسان شو دشتن شو مونته رأيوا هاجر دو بحنت مع تصعرت ولدت يا بيري سير سمعني هاجر دو هاجر دو بحنت مع تسعيرات ولديا حزب دوخي اي ما تي اخا حج حزب دوخي بحنت غزي ولديو شونغنا اسرائيل امتي واحد قالوا لا مس حزا بوبو دقه ولدت اي يا يا انا نمولاد زبط صحكو صحيل نمولاد اهيبني يبل غزي احل دون موحد اهيبني اغزابير انا نمولاد حيل ذهب زبسي نمها صند اطيب اغزابير بيري سي رسم انت يبلالو تا تصعر دلا سبيتي من يايلوالو حنت هاجر يايلوا حنت هاجر يايلوا تا هاجر تا خمنا صون اسرائيل يايلوا توم تول دمك حزبي بيري سي رسم اني سلازي ازوم 144 شح ازوم 144 شح بزعبازي اومي زرب دلو حج من يوم نزبل حتى يزرب دلو كولو دخلو كم ودي غيرو مالو مثالي بلالو كم ودقيه وما له خلود خلوه تقبل كأي كاتاتولم نيرو تقبل كأ دن وات يتفلوس دن تحرك واحد أمك بالكلو زنا بعزني بوجزي أبي وحش غير وسيلو تقولي بوم تقولي بوم كيدوم تنتقم نرأيا نرأيا سيريس نرأيا أوكي آه يا قدسان أو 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 نغيت كلنا نرأيا هاليلويا رأوها نس إسراء فقدر بعته مبلي رأوها نس إسراء فقدر بعته أبزي نحدي شحن كل التميت نصان معلتات نشو عطا عمت مكرا زنوورو ميتنا ربعنا ربعتين شا أيهود نأملاح وكل نأملاح زقل قلو زنوورو كوحت أم كم دلي أزارب كم تنتقو قن كم تنتقو إزي أم من يوم يلوم زا سبيتي تسعرهم زلا من يوم تسعر زلا هاجريا من يا الولد شون تمزو لو دغ حزبا نعم لخ زغون غندي 144 شح زيد اليوم زلو خ قبل قبل اكزي ابير منتا يا سنابيتوم وحج غير وحيط ولعو ده حار راي وتقال يا فقد ربعته ثانك يو زفانا دمار اخو اباتاتهم كا تقمطو فردون توهبم نفساتهم ما انت مسكر يسوع كريستوس كلام نتا اراوت المسلمين زي سجدوا ازخ نموتينا ازخ نموتينا ثانك يو راي يوحنس عسر تغطى كبر بعد التري لخم بوبي تعقصني أخو مالتي أو ماي لورد مساي فلو قبروني يا يوهنس حد اشتركوا مثل هذا الأمسر أشي كابتر سلسته كالي تأمر تخاء أفسماي ترعي كافقد حد تنبيان عيدن سباتيا امدر أخوه عبي تأمر تدم أفسماي ترعي تحاي ستون زفت ورحب الإقراز رقصت عصر تكل تكواخم تقاء كمخلي الأبر إساز دفقت زوم عصر تكل تكواخم تي رأيوهم حان سوي تغى عصر تغل تكواخم عصر تغل تنقد يوم كل مطعمين عصر تغل تنقد يوم عصر تغل تنقد دلو أسرائيليا تقوني رأيوه يخوم زخبركم تخاتاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيواتو زهابني هيواتي كبود اللي أمونين سحات صالوت كتسالي دللي اتولو إذا أنا زولوك قال داد دحري ديقنا وكرم أملاك نغرب قويتا يسوس يمسك نكالوك قالك أخسمع قزيست زهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاك كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكر الله قويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبكا الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كوينيه بسم يسوس آمين